میرے بیڑتا ہے رکوالا مران کشمیر بکوما کشمیر آرمان کشمیر مندری ورسندی رمان کشمیر برت گئے ہورانی پدان کشمیر تارنے چچا بکرو دودان برکھ گئے وسنو تنا تارن کھندگاہ لو دھاڑی گما گنج کام تارن دلان پگانی تو چوکائی منا ٹوکا جوزتا میں شہرانی زبان گڑی چم صورت ہے تعریفاں کھنا بیشکاں تھے وگا چودھارا جی ہاں یہاں بڑھنے بار گئے ہیں ظالم آئکاں پونزے سے فگیں ہڑتے دروشمان لالے کنجلے چرو خیر خواہ چمانی کنارے سیاہیں سری مغاں گی بارا مشی لائی اکتران رستو درنزگیں نظیر پٹان بستی چھوٹ بے ہجاڑے چیپ کان لچی بار گئے سری نادا بلان جہازے سے نگاہ انگوریں برا لیوانی سے ڈاکاؤں منارک چو بار گئے ورکانی رہاں تارن کندگانی بائی بلان گٹھا بمبلیں ہارانی لڑاں تابی سے نگاہ گنڈالی بزاں کنڈا ٹھنگی لامبو کھانزران جی گاچی چریں دیریں ولکان ہنی رخت گئے نرمے موڑداں پھروں چلواں سندانی سران پٹھولیں نلی پونچا کنگڑاں جنگو ریشمیں بھومییں گوداں چوماتو تھنتروں ہورانی پھداں لوگا نشت شیشن کارکان استادیں جے چیاں تیار کان دستی بمبلاں جندہ بار کان چیئے سجن یارہ بار کان درائی مزلان کھوگی بال کان خیمیں گندگا جیدانی سران لاڑی بڑزگیں ٹھیڑانی بلا سے ہماری لڑی دردانے لدان ریجان لدران گردانے دلان لوگانی گرا تھرما ہے شپا مرمئی مندری میلا کھنا سالے دو بٹھئی بیڑا ملتا رندہ ہوکتی بیتا میروا فیصالیں پری یاریا منا اوڑا چینوی کوئی گونوان ارشیات کا بندہ تھون زبان امی اتھنی میں دستانوان متھا لکھیا کارا سینیان در چوچی نشی تھی گیا روا در گندے جنے مہدے میں فریض آلے شاہد ہیں بازیں دفترین چوکے بند بھی گلوارے کھڑی ہر والدہ سرا دیہی گوشی سوری شاہران آڑیان لی سیالیں سجڑان بچائیاں کھلی ویلا وستگیں جوائیں تھومری مچے خرچہ کرے گالی کاشلی کاشل کات پون چلا بلگری ہفتہ لندگا بازیں تھومری کٹھا داشتوں لونگانی لڑی متا لکھیا برے نوڑی کھئی گو قسمتا دعوائی جڑی کھئی گو قسمتا دعوائی جڑی آفا چکھدا آفانی پری سیالانی وطن برے نو دری رساں سیکھتو شکییں پری نیلا تارنا کھڑوی تھا نوی گروے بڑے کھندو کھاکڑی نشتو ملتی دوغانی گلی تی چکاش تیشی دل دستے مری ریلانی زبارہ بندہ حکمی دل میں کھپتو بیلانے گڑی مرگا دوکھنے میلائے میری پلوے مرا سالے داشدی بتوں چترا بیکاریں بری رندہ سبلیں رکالے جسائی نو ماٹا پھداؤ چیڑا کھئی وہ چیڑا کھئی نے چھوٹے بستا یہ دے مابرتی گٹھا کفتگوں لنگو لاغری سیدہ پرویدوں لوکھا فینگڑی نے بچیں اٹھکان نمبے مونچلی زیشاں اٹھکموں لنجائیں چلی تو سی ملیا یکو کھدڑی گارو رجت وارو خیمپڑی درکان رامتی کنجی کلی بیاروں کو کران رشانی وحی دربارے جڑے گلبیر سی فرشا سیردہ لوکھا فانری مستے چترے سالا مکفی لنگو لاغری دوری بمپدی سیافے لگار پھٹوں میکسی داسا تیڑگو ٹولی ہنجری سرینر بستگا پٹولے نلی بستگائی پٹولے نلی نندی بورنو گندی مپری گوڑوں گردلا مستے چھوکری روگو تارنے بستو ٹھنگ تھی بتھے وانڈوے پھنگا ہند تھی لکھے مندری میلا سند تھی دل پاندنگلو لیوانے شدی تھڑسی گٹھ بھی یادی یاسدی نینی تھمبورے لازائے سئی میلا تارڑا مستے توکلی کارا صدقان ستارے سکی کجیا بادشاہ پردان ولی کجیا بادشاہ پردان ولی کوڑی حیرتے بھرشنوں گڑی نے جوانی تھنگوان موتیاں تلی رب نعمتوں بازن ذات چھی چنگو دیدوں بندہ سنگتی سے ساداران بڑے کل آدمی حیوان زمان گالوارا گوشے گوشا سرپدے بولیاں سنی ننگے اکت تو چوکے گڑی دستانی ہنگر تھانچیا کھڑی پروا قیمتی منیاں گڑی پوشانی تلا سوڑا بھی تلی بے ساہیں شیاں شکینی اڑی جہازہ تیار کان مانا ٹوری بے پھرا درا کنو کتری برموتا نیشتا دانکو تھتری سرکزات چی تھا شای پکری آخر روتی ربا چکری اودا لکھوان تولی ترکڑی برنو ملکارو چوروی بھائی بچے کھتیں اکی پیروی
اگی پیروی بھائی باتاں کھائیں اگی پیروی بندہ تو بہار پیگا پڑی حدے داشری سجی نچری یکھا زامنہ سوہائیں نبی آنکھ محمد کلمہ پڑی میں بشتہ حلبہ پھر دو سا بھری جی ہیں تاریخ خاناری جامعہ خطوی ہے